او سویرے اعلان کھڑا تھیندے، رات تاں روٹی کٹھے کھادی ہے، اوں آکھے کھا دے ڳئے۔ سبحان اللہ۔ کھاؤ، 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 جیویں مرضی ہے، ساݙا کوئی نقصان نہیں۔ تہاݙی ترتیباں ٹھیک ہے۔ اے ٻڈھڑی اتھوں تک آئے ٻیٹھے ہن، اے بابے اتھوں تک آئے ٻیٹھے ہن، اساں پہنچسوں تاں پتہ لڳسی۔ اے کوئی گھیو دی گھٹی اتھوں تک آئی پئی ہے، اے کوئی مکھݨ دا ݙوݙا اتھوں تک آیا۔ سبحان اللہ۔ اے منجھی ݙوہݨ ویندے ہن، کٹے کوں چھک تے پراں چا کھڑے نے آندے۔ آپ تھݨ منہ اچ۔ ساݙا چھوہر آہدے کھیر اچ بو ہے۔ واہ فیڈر آلیا۔ سبحان اللہ۔ جیڑھی قوم کوں لڳ ڳئی پیمپر، سبحان اللہ۔ او قوم ترقی نہیں کر سڳدی۔ میری نکی جئی دکان ہے، ول میں سامان شمان دکان تے آپ گھدی ودا رہنا۔ ڄٹ بندہ، پیور ڄٹ آ۔ اے تاں تساں مولوی زور وسائے بݨائے چا۔ میں ڄٹ بندہ ہاں، میں دکان تے ڳیا ہم سامان گھنݨ واسطے تے ہک بندہ 20، 25 کارٹون پیمپر دے گھدی ودا ہا۔ میں پچھا، میں کوئی مریں دی دکان ہے؟ اوں آکھے کوئی نہ، ایندا بھرا دبئی رہندے۔ میں کہ کیوں؟ اوں آکھے ٻالاں کوں بھلا ہݨ وضو کرویندے پارسل۔ استنجا ہی پارسل، پیزا ہی پارسل۔ ٻاہروں ڈیڈ باڈی آندی پئی، او ہی پارسل۔ لڳو پارسل تے۔ میں پہلے آہدا پیا، ساݙا کوئی نقصان کائنی۔ اساں تہاکوں اصل دین دا رخ سکھایا ہی کائنی، تہاکوں ݙسا ہی کائنی۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں، تہاݙا دشمن ہاں میں۔ او تے دھاڑ دھاڑ مچی پئی ہے۔ احمد رضا، سدھی تقریر کر۔ میں کہ تساں بندے نہ بݨائے۔ سود ساݙے چ آ ڳئی، غریباں دیاں مݙیاں ساݙے چ آ ڳئیاں، غریب بھیݨیں دے حق کھاوݨ والے اساں ترکھاں مشیناں ہیں۔ ٻیا اتوں اݙوں او جن آندن کھاوݨ۔ بھیݨ کوں جو رقبہ ونڈ تے ݙتس، تے ہوں رقبے چوں بیٹل روڈ جو ٹپے، جیکوں ٹائلاں تے ݙتس، او بی بی فرنٹ تے آ ڳئی ہے۔ رقبے the rate جو ودھے، بھرا دے ڈھڈے کچے پئے ڳئے۔ کوئی ہک رولا ہے؟ روا روا بھیݨیں کوں روا۔ ہک بات یاد رکھیں، میݙے پاک نبی دی آل پتراں چوں کائنی وی، میݙے محمد دی آل دھیاں چوں ہے۔ سائیں سرکار ثابت کر کے ݙکھا ݙتا۔ آپ فرمایا، جیڑھا دھیاں کوں رویسی، ناراض محمد کوں۔ ہاں، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ول ہک ٻئی لعنت وچ آئی کھڑی ہے۔ او جیڑھے پیرا، بھیݨ میکوں خوشی کولوں ݙے ڳئی ہے۔ بھیݨ کوں خوشی آئی ہے، تیݙا کوئی مر ڳئے؟ میں ݙے سڳدا؟ میں جیڑھے جہیز ݙتے، شریعت وچ ہے جہیز؟ ثابت کرو میکوں۔ شریعت وچ تاں یوصیکم اللہ فی اولادکم للذکر، یستفتونک فی النساء قل اللہ یفتیکم۔ ہک قرآن وچ۔ حضرت امام اعظم ابو حنیفہ سئیں کول ہک عورت آ ڳئی روندی روندی۔ آ ڳئی، حضور میݙے اتے تہاݙے شاگرد ٻہوں ظلم کیتے، انصاف کائنی سی کیتا، ناانصافی کیتی اس، میکوں انصاف دا گھن ݙیو۔ فرمایا کیا کیتے اس؟ اوں آکھے میݙا بھرا فوت تھی ڳئے، 600 دینار دا وارث ہئی، 600 دینار دا وراثت چھوڑ تے میݙا بھرا ڳئے۔ تے تہاݙے شاگرد کول ڳیاں فیصلہ کراوݨ حضرت امام داؤد طائی کول۔ تے انہاں میݙی وراثت تقسیم کرینے کرینے میݙے حصے صرف 1 دینار ݙتے۔ اللہ تہاݙے شاگرد فیصلے ایویں کرین؟ او آکھو فیصلہ تاں سدھا کرے۔ آپ فرمایا فیصلے میݙے داؤد کیتے؟ انہاں آکھیا جی ہاں۔ آپ فرمایا داؤد ہے تاں سیاݨا، ظلم تاں نہیں کریندا۔ او آکھیا ول میں عورت سمجھ کے میکوں لٹ کیتے۔ آپ فرمایا تیݙے چ مغالطہ تھی سڳدے۔ آہا، سبحان سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙے داؤد دی تقسیم وچ۔ ہاں، اے استاد ہن جنہاں کوں اپݨے شاگرداں اتے بھروسہ تے ناز تے یقین ہے۔ ہاں؟ اڄ جو استاد لکھاں روپے دی مݙی سٹ تے شاگرد دے سہارے تے ویندا پئے، توں وی ذری ٻاہر دے ماحول کوں بچا کر، متاں کوئی آکھے جیڑھا تیݙا استاد ٻاہر ونڄے ول مݙی چا گھدی کر۔ نہ استاد کوں لٹ کݙاں ساوا کائنا تھیسیں۔ استاد ہووے بھاویں وال بݨاوݨ والا نائی، تے استاد ہووے بھاویں جتیاں ڳنڈھ تے ݙیوݨ والا، استاد استاد ہی۔ شیخ مکتب ہے ایک عمارت گر، جس کی صنعت ہے ایک روح انسانی۔ میݙے استاد قوم دے کھوکھر ہن۔ میں سید ہاں، بخاری سید ہاں، اچ جلال الدین بخاری دی اولاد اچوں، اور ساݙے خاندان اچوں ݙاݙا نوری لال اڄ ہی زمین دے اتے ستا پئے۔ سبحان اللہ۔ جیلے اساں اپݨے استاداں کوں ݙیہدے ہیں، بھاویں قوم دے کھوکھر ہن، تساں اپݨی سرائیکی چ انہاں کوں ٻئے آسو، اساں جب تک پیراں دے ہتھ نہ لاؤں، ساکوں سکون نہیں آندا۔ اساں انہاں دے جتیاں ہتھ تے چا تے سینے تے چینے ہیں، بندے ساکوں آہدن نہ کیتا کرو، اساں کہ اتھوں تک پہنچایا استاد۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ جتھوں استاد لنگھ پووے، پہلے شاگرد ݙر ویندن، اوئے استاد آیا۔ ہݨ شاگرد لعنت تے کھاوے سی۔ کہ شاگرد آہدے کھڑے۔ استغفر۔ کر گھن، کر گھن، جیڑھا کجھ کرے نے استاداں نال کر، ذلیل تھیسیں، خراب تھیسیں۔ مولا علی مشکل کشا سئیں فرمیندے نے، بندے دے پیو ترائے ہن، ہک ابا، ہک استاد، ہک سوہرا۔ سبحان اللہ۔ بھائی پیو ہے، استاد ہی پیو ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑا مشکل نہ آ ڳئے وے اڄ۔ یعنی وݙا دشمن تاں ایہو جیں میکوں خراب کیتے۔ انہوں نے تاں مر کے میسج تیݙے ہن۔ تاں پھڑکدا میں۔ میسج نہ آوے، لائن تے ونڄ بہندا، ڄݨ گݙی ٹپ ونڄے۔ نہ کہیں دے عزتاں نال کھیݙو۔ استاد دی عزت کرو۔ شیخ سعدی فرمیندے ٻیٹھے، سعدیا شیرازیا سبک مده کم ذات را، کم ذات چون ملا شود شکوہ کند استاد را۔ آپ فرمیندے نے، اوئے کائنات دے اندر جݙݨ وی تساں سبق پڑھنے استاد جی، تساں سبق پتہ ہے کیکوں پڑھاوݨے؟ بے نسلے کوں تے بے دید کوں سبق نہ پڑھائے۔ سبق جݙݨ وی ݙیوائے کہیں نسل والے کوں۔ حضور وجہ؟ آپ فرمایا بے نسلے کوں سبق ݙتو، منبر تے آسی، تیکوں ہی بھونکسی، نبی دا گلہ ہی کریسی۔ کہیں نسل والے کوں سبق ݙتو، منبر تے بعد اچ آسی، محمد دی طرح۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، ہاں، سبحان اللہ، یا رسول اللہ۔ سبحان اللہ۔ آپ فرمایا، میرے داؤد، فیصلہ تاں ٹھیک ہوں کہ ول میݙے نال ناانصافی۔ سرائیکی میں نال دھوکا کر۔ ہاں، ہاں، گھر چا ڳیا۔ گھر کہیں نہیں چا ڳیا، فیصلہ تاں ٹھیک کرے۔ 600 بھرا دینار چھوڑے۔ میکوں ہک ملے۔ ہاں، فرمایا، تقسیم اچ ایویں ہے، اس نے ونڈ اچ ایویں تیرا ترکہ تیکوں ملا۔ انہاں آکھیا، کوئی نہ، کوئی نہ، فیصلہ بھائی ترا کیتے، تساں کرو تاں، ہاں۔ آپ فرمایا، چلو اپݨے وارثاں دا ناں ݙس، ول میں وراثت آپ کھول تے ݙساواں، کیویں کیویں کݙے کݙے ڳئی۔ ہݨ کہیں دا ناں ݙسے تے کہیں دا ناں نہ ݙس سڳے۔ ہک اݙوں بھرا دا صدمہ، ٻیو انصاف نہ ملا، او پریشانی۔ آپ فرمایا، چلو تیکوں کجھ یاد کائنی، ہݨ میں تیرے کول پچھدا وینا، ترتیب لیندا وینا، توں ول میکوں ایویں ݙساویں ویندی، چلو انصاف ول کر گھنسوں۔ آکھے، جی ہاں، ݙسو۔ آپ فرمایا، بھلا اے ݙسا، تیرا جیڑھا بھرا فوت تھی ڳئے، اوندیاں ݙو دھیاں ہن؟ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ کرائے، اوندیاں ݙو دھیاں ہن؟ آکھے، جی ہاں ہن۔ آپ فرمایا، اللہ سئیں دا قرآن دے، فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یوصیکم اللہ، رکوع ہیوے اوکھا۔ ہاں، اے تاں میں ݙس رہیا چھوہرو، جیلے تساں منزل پکائی کرو، ایکوں ݙاڈھا یاد کیتا کرو۔ جݙݨ ہی کوئی مولوی آ تے تہاݙے کول سݨسی، تھݙوں ہتھ یوصی کوں لیسی۔ اڳلی ݙیکھݨا چاہنا، انہاں دیاں منزلاں ٹھیک ہے یا موبائل وچ وڑے ودے۔ ہاں، بندہ کھڑا یوصی کول ڳیا، یستفتونک والے جا تے جاندے۔ ہاں، اے والی نا ڄٹاں کیا پتہ اساں کیا ݙیکھݨے، تساں والی، تساں ٹھیک تھی ونڄو بس۔ میں اپݨے شاگرداں کوں ٹھیک کیتی ودا رہنا، بھاویں جتھاں ہی شاگرد ہوون نا، الحمدللہ اپݨی جماعت اہل سنت دے جیڑھے ٻال ہن، سارے اپݨے شاگرد ہن۔ اساں انہاں کوں دھڑکن نہ ݙیسوں تاں ٻیا کیا؟ ہاں، سبحان اللہ۔ تہاکوں